الحمد لله رب العالمين۔ سبحان اللہ۔ والصلاة والسلام على حبيبه سيد المرسلين۔ سبحان اللہ۔ وعلى آله الطيبين وأصحابه الطاهرين۔ سبحان اللہ۔ أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ سبحان اللہ۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي سبحان اللہ۔ بمحمد۔ سبحان اللہ۔ لجپال اقبال کنوار ہووی، اے لڄ پرور لڄپالا۔ سبحان اللہ۔ تیکوں رب اکبر محبوب بݨائے، سرور مخدوم نرالا۔ من ڳالھ اساں بے حالیاں دی، سوہݨا چن مطلب دا لالا۔ آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل دے زلفیں والا۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود سبحان۔ صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا، میرے استاد محترم، استاد العلماء، عاشق رسول، فخر اہل سنت، مجاہد اہل سنت، فنا فی الرسول، خطیب پاکستان، فخر القراء، زینت القراء، حضرت علامہ مولانا قبلہ حافظ محمد اصغر صاحب فریدی رحمت اللہ علیہ، آپ دے پاک عرس شریف وچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، میں کنوں پہلے میݙے استاد صاحب، میݙے چاچے سئیں، خطیب پاکستان، خطیب اہل سنت، حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد جابر القادری صاحب سوہݨے انداز دے وچ علماء کرام دی شان بیان پئے کریندے ہن۔ تے میں کنوں بعد انشاءاللہ میݙے ݙوجھے چاچے حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اعظم القادری صاحب، جیڑھے خطیب پاکستان ہن، جہان سکدے انہیں دے سݨݨ کیتے۔ تے تہاکوں علم ہے، اے او جا ہے جتھاں 30، 35 سال میݙے استاد صاحب وعظ کریندے ریہے۔ انہاں عاشقیں دا سینہ منور کریندے ریہن۔ مسلمانو، اللہ دی قسم ہے، منبر رسول تے ٻیٹھاں، کئی چاچن جیڑھے بھتریجے کوں نی بھمدے، کئی بھتریجن جیڑھے چاچے کوں نی بھمدے، لیکن اللہ سلامت رکھے میݙے چاچے کوں۔ آمین۔ استاد صاحب ہوون ہا، بھاویں ایݙے ہوون۔ مسلمانو، اساں سرائیکی لوگ چاچے کوں سݙیندوں بابا، تے بابا سݙیندن جیڑھا ابے دے بعد ابا ہووے۔ ابے دے جیندے تاں بھاویں ڄاݨن نہ ڄاݨن، لیکن جیں ویلے ابا گزر ونڄے، چاچا ہی ہاں نال لئی کھڑا ہوندے، سینے نال لئی کھڑا ہوندے۔ لیکن خدا دی قسم، اساݙے چاچے اے ایجھی شان والن، اتنی محبت والن، ابے دے ہوندے وی ابے بݨ تے پڑھیندے وی ریہن، پلے ولیندے وی ریہن۔ ابے کوں تاں ساݙی فکر ہی کائنا ہوندی ہئی۔ اڄ جئیں ویلے ونڄوں ہا تے ونڄ آکھوں ہا، سئیں اساݙی خبر ہی کائنی رکھیندا۔ او خبر کیا کڈھاں؟ ابا اصغر ہے وے نا؟ ابے اصغر دے ہوندے کیا میکوں فکر ہے؟ مسلمانو، خدا دی قسم، اڄ وی جئیں ویلے جتھاں تقریر کرݨ ویندوں، اوہے استادیں دے ݙتے ہوئے سبق جئیں ویلے ول سݨیندوں، روندوں، آہدوں اللہ سئیاں، اوہے تاں ساݙے اتے شفقت دا ہتھ رکھیندے ریہن۔ کریما، ساکوں تاں موقع ݙیویں ہا، اساں تاں قدمیں تے ہتھ رکھوں ہا، اساں غلامیاں کروں ہا، جندڑیاں گھولوں ہا۔ حضور دے دیوانے، جئیں ویلے نکھیڑا تھیوے، ول پتہ لڳدے، یارو اساکوں وی غم ہے، لیکن یاد تاں کرو، جئیں ویلے مٹھا نبی سئیں نکھڑیا ہوسے، صحابہ دا کیا حال ہوسے۔ حضور کریم دا ہک دیوانہ ہے، جیندا ناں حضرت عمر فاروق ہے۔ فرمائے نے، مدنی دے نکھڑݨ دے بعد میں جو مدینے دے ڳلی کنوں گزریاں، ݙیکھاں تاں حضرت عثمان ہے، جیڑھا سر جھکائی ٻیٹھے، ہنجوں وہائی ٻیٹھے، رو رو تے چہرہ پسائی ٻیٹھے۔ میں نیڑے ونڄ تے آکھیم، السلام علیکم۔ فرمائے نے، نہ جواب ملے، نہ سر مبارک ہلے۔ فرمائے نے، میں ول سلام ولایا، ول جواب نہ آیا، ول سلام ولایا، تریجھے پھیری جواب نہ آیا۔ ابو بکر سئیں کوں میں ونڄ تے ݙکھڑا سݨایا۔ آکھیم کریما، کل تاں ہک جان ہاسے، ہک ٻئے توں محمد دے عاشق قربان ہاسے۔ اڄ سلام ولیندوں جواب نی ملدا۔ فرمائے نے مسلمانو، ابو بکر سئیں فرمائے، ونڄ وے قاصدا، ونڄ سݙ آ حضرت عثمان کوں۔ جئیں ویلے حضرت عثمان غنی سئیں آئن، فرمائے نے، عثمان، سکدی اے ہک جان ہووں، ہک ٻئے توں قربان ہووں۔ کل تاں رلے ہاسے، اڄ مٹھا عربی نکھڑ ڳئے، سلام دا جواب ہی نبھی ݙیندا۔ رو تے آہدے، سوہݨا، میکوں قسم ہے تیݙے سوہݨے منہ دی، نہ میں کنے سلام ولایا ڳئے، نہ آواز پڄایا ڳئے۔ او تاں آہدے ترائے واری سلام ولیم۔ ابو بکر پچھدے، عمرا، ݙس تاں سہی کتھاں ٻیٹھا ہا؟ آہدے، محبوبا، مدینے دی ڳلی وچ مٹی تے جھوکاں لئی ٻیٹھا ہا، گردن جھکائی ٻیٹھا ہا۔ فرمائے نے، عثمان، ایہے خیال اچ ٻیٹھا ہاں میں، دھاڑ نکل ڳئی حضرت عثمان دی۔ آہدے، میݙا سوہݨا، جݙاں نکھڑیا آمنہ دا لال، اڄاں نی پچھدی کیہاں خیال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ فرمائے نے، یارا، کیہے خیال اچ ٻیٹھا ہاویں؟ آہدے، جݙاں گردن جھکائی ٻیٹھا ہم، سینے تخت مٹھے محمد دا لئی ٻیٹھا ہم۔ میݙا کریم، اوں ویلے مدنی کوں یاد ٻیٹھا کریندا ہم، ٻیٹھا آہدا ہم، وسدے ہاسے تے وسدے نہ ہاسے، ہک پل آسے پاسے سݨدے ہاسے، مٹھیاں ڳالھیں مٹھا پیر سݨیندا ہاسے۔ ایہا جا ہوندی ہئی جݙاں میݙے استاد سئیں وعظ کریندے ہن، عاشقیں دے سینے منور کریندے ہن۔ اتھائیں ٻہہ تے قرآن شریف رات ݙینہہ ٻیٹھے پڑھیندے ہن۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ فخر اہل سنت، مجاہد اہل سنت، خطیب اہل سنت، خطیب پاکستان، استاذ العلماء حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اعظم القادری صاحب، زندہ باد۔ اطال اللہ عمرہ، دامت برکاتہم العالیہ، آپ سمیت دی زینت ہن۔ مسلمانو، اللہ کریم حضور دے صدقے میݙے چاچو جان کوں سلامت رکھے۔ خدا دی قسم، بھرا تاں ٻئے وی ݙٹھے ہوسوے، لیکن ایہو جیہے بھرا اے ول قسمت آلے کوں ملدن۔ جئیں ویلے میݙے ݙاݙا سئیں ٻڈھڑے وی ہن، ݙاݙا سئیں بیمار وی ہن، حضور دے دیوانے۔ تشریف رکھیسو میݙا سوہݨا چاچا سئیں دی طبیعت کجھ ناساز ہے۔ اے بھرا دی جدائی، اے ول بھراویں کنوں جئیں ویلے بھرا نکھڑدن، پتہ تاں ہوں ویلے لڳدے۔ حضور دے دیوانے، ایجھے بھرا ہن جیڑھے ساری زندگی، ابا میݙا قرآن شریف پڑھیا ہویا تاں کائنا ہا، لیکن پڳ جو ہوندے اتے آئی ہے، خدا دی قسم، بھاویں استاد صاحب وݙے ہوندے ہن، بھاویں چھوٹے ہوون، جتھاں وی، بھاویں منبر تے ٻہہ وعظ ٻیٹھے کریندے ہوندے ہن، ابا میݙا آوے ہا، اٹھی وی کھڑدے ہن تے پیریں تے ہتھ وی رکھیندے ہن۔ پڳ دی لاج جو نبھاوݨی ہے، اساݙا ابا ہݨ توں ہئیں۔ خدا دی قسم، بابے سئیں اساݙے ابے آنگے اساݙے اتے شفقت کریندے وی ہن، ہݨ وی شفقت فرمیندن۔ دعا منگداں بے نیازا، اڄاں تائیں تاں ساکوں ابا کائنا بھلیا۔ ول جے ابے دے بعد ابا بݨیا ہا، اساݙا استاد صاحب او نہ کھیݙ گھدی۔ ہݨ واسطہ ہی اپݨی رحمت دا، میݙا مولا، میݙے چاچے محمد اعظم صاحب دی عمر دراز فرما۔ آمین، آمین۔ چاچے محمد جابر صاحب دی عمر دراز فرما۔ آمین۔ میݙے بھرا ہن، میݙے چھوٹے بھرا ہن، میݙے سوتر ہن، حضرت علامہ مولانا قبلہ حافظ محمد دانش صاحب۔ مسلمانو، اے سوہݨی تعلیم تے تربیت میݙے استاد صاحب جو فرمائی ہے۔ یارو، اڄ ݙیکھو، عرس کریندے ٻیٹھن یا کائنا، ابے دی جاہ سنبھالی ٻیٹھن یا کائنا، اونویں وعظ وی تھیندے پن، اونویں قرآن شریف وی پڑھیندے پن۔ دلوں دعا کرنا، حضور سئیں دے صدقے، اللہ سئیں میݙے استاد صاحب دے سارے صاحبزادیاں دی خیر فرماوے۔ نبی سئیں دے رنگے ہوئے اساݙی تاں جرات ہی کائنی جو خطاب کروں۔ استاداں دے ݙتے سبق ودے سݨیندوں تے استاد صاحب فرمیندے ہن، سوہݨے نبی سئیں دی حدیث ہے، ہر بندہ جے تک جیندے او نیکیاں تاں کریندے، لیکن جئیں ویلے مر ونڄے، فرمائنے ہݨ کھاتا ختم تھی ویسس۔ ہݨ ولا جیڑھا نمازاں پڑھدا ہا، او نمازیں والا ثواب وی ختم، روزے رکھیندا ہا، روزیاں دا ثواب وی ختم، حج کریندا ہا، او ثواب وی ختم۔ فرمائنے زکوٰۃاں ݙیندا ہا، جئیں ویلے ݙیسے کائنا، ثواب وی ختم۔ فرمائنے ترائے بندے نا جیڑھے مرݨ دے بعد وی نہیں مردے، انہیں کوں انعام قیامت تئیں ملسی۔ سبحان اللہ۔ بھلا سوہݨا، کیڑھے ترائے بندے نا؟ استاد صاحب فرمیندے ہن، نبی سئیں فرمائے، ترائے بندیاں وچوں ہک پہلا او ہے جیڑھا مسجد بݨوا ݙے، او وی ابدی حیاتی پا ݙے۔ فرمائنے جے تائیں نماز مسیت اچ پڑھیندی رہسے، ایہا نیکی انہیں دے حق اچ لکھیندی رہسے۔ سئیں ݙوجھا کیڑھا ہے؟ فرمائنے جیڑھا کھوہ کھٹوا ݙے، پاݨی دا انتظام کرا ݙے، جے تائیں پاݨی پیویندا رہسے، پیرنگیں دا پیتا وی اوندے حق اچ لکھیندا رہسے۔ تریجھا کون ہے؟ فرمائنے جیڑھا کہیں کوں دین دا علم پڑھا ڳئے، او وی ابدی حیاتی پا ڳئے۔ پرویز، میں پروگرام تے ٻیٹھاں، بعد اچ کال کریں، میں ادھے گھنٹے دے بعد۔ ہک ہک حرف دا ثواب استاد دے حق اچ لکھیندا رہسے۔ اللہ سئیں حضور دے صدقے میݙے استادیں دی قبر کوں نور علی نور فرماوے۔ مسلمانو، پروگرام دے استادیں دے ساتھی ٻیٹھن، ترائے وڄے جو رات دا ولن ہا، تے ولا اساں طالبیں کنوں پہلے استاد صاحب پہلے اٹھے کھڑے ہوندے ہن۔ وضو پہلے کیتی کھڑے ہوندے ہن ہا۔ اساں اڄݨ وضو کرݨ ونڄوں ہا، آپ تہجد دی نماز پڑھ گھنن ہا۔ مسلمانو، تہجد دی نماز وی قضا کائنا ہوندی ہئی، قرآن دی تلاوت وی کائنا چھڑیندے ہن، نماز وی کائنا چھڑیندے ہن۔ وݙا ہے تے بھاویں چھوٹا ہے، سارے نال شفقت والا رنگ رکھیندے ہن۔ اللہ سئیں حضور دے صدقے استادیں دی قبر تے کروڑ ہاں رحمت اللہ حضور فرماوے۔ ہݨ نعرہ قبلہ سئیں میں مریساں تے تہاں ولا ایویں جوش نال لیسو جیویں استادیں دے دور چلیندے ہاوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اے صاحب دا حکم ہے جو نعت خواں ٻیٹھے، تھوڑا تھوڑا ٹائم ملسن ول انشاءاللہ استاد صاحب دا خطاب ہوسی۔ وآخر دعوانا أن الحمد للہ۔